رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم رسولا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم الحمد لله الذي أرسل إلينا رسولا عربيا أمينا صادقا مصدقا هاشميا مكيا مدنيا قريشيا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى تبارك في كلامه المجيد يا أيها الناس قد جاءكم برهان من ربكم يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا صدق الله مولانا العظيم قال رسول الله صلى الله عليه وسلم أيكم مثلي وفي رواية لست كأحد منكم وفي رواية لست كهيئتكم أما بعد يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم الله وملائكته يصلون على النبي يا
ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. درود شريف. مہمان خصوصی صاحب طریقت و رہبر شریعت عزت مآب عالی جناب حضرت قبلہ بشیر احمد صاحب دامت برکاتہم و فیوزہم و برادر محترم و مکرم عزت مآب عالی جناب حضرت العلامہ مولانا ہدایت اللہ صاحب برادر محترم و مکرم عزت مآب عالی جناب حضرت العلامہ مولانا فضل ولی صاحب عزت مآب عالی جناب حضرت قبلہ علامہ ذاکر الدین صاحب صاحب طریقت و رہبر شریعت جناب میاں فضل مبدی صاحب برادر محترم و مکرم حکیم محمد رشید زاہد صاحب نور علماء سوت جی عزت مآب عالی جناب علامہ اختر حسین صاحب عزت مآب عالی جناب حضرت العلامہ مولانا شاہین شاہ صاحب اور جناب حضرت قبلہ فضل طواب صاحب اور زمان دردیر عزت اور احترام لائق معزز سامعین حضرات حاضرین حضرات اللہ جل جلالہ دی زمان حاضری اور ستاسو حاضری سبب دا خپل رضا و دا قید و جیحان دا رضا اگرزی دا محفل چی دنو منگا مخ کے دا دے انعقاد کرو پر ربیع الاول شریف کی خو چونکہ دی دا کور کے کار شروع کرو کنسٹرکشن دا تعمیر دا دے شروع نو پاگی وجہ باندے دے کہ لوگوں تھی لیٹوالے راگے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر خیر دا خدا سے طول تا معلوم شوا چیزا مونگ دا سنیانو یوادی پر ربیع الاول کی دا حضور سر دا من اظہار نوی دا مونگ دا اولنی سانا تر آخرنی ساپوری دا حضور سر دا من اظہار وی او دا لازم خبرم ندا چگنی سنیان یوازی ربیع الاول شریف کی در رسول اللہ علیہ وسلم ذکر و میلا شریف کی او بیارست و خاموشی شی دا دے بدا مقصد نہیں بھی چھے حاجان پر ذل حجی کے حج دلار چھے او بیارست و خاموشی شی دا دے بدا مقصد نہیں بھی چھے مسلمانان یوازی پر رمضان کے روجی نسی او بیارست و خاموشی شی ہر موسم سر اخپل خبر خون کئی ہر موسم سر اخپل عبادت خون کئی حد چی دے داگی دا پارا داگا پیزے اشپگو رزی دی دا سات دل حجینا والا یا دا آر دل حجینا تیر دل حجی پوری دا دا حج ایام دی بس کال دول اسمیاشتی بیا مسلمان عمرہ کولیشی دتا بندیز نوی نکتاسو اگو رئی چی دچا نصیب شیروی نحج پا ایامو کے دکابے نتوشی او چی چا تا موقع ملو نشی نکال دول اسمیاشتی دکابے مبارک نتواف ختم نشی ام دگا رنگی پمیاج دا ربیع الاول شریف کے
دیبتدانہ والا دا یکم ربیع الاول شریف نوالا تر درشم ربیع الاول شریف پوری دادا قید و جہان دا محبیل و دا غلامان دا شقان زور وی لیکن دا اہم ندا چی گلی دا دین رست با بیا دا قید و جہان محافل نوی او محافلو کسی شے دے دا ممکن دی میں پلکی تاسو کی نہیں خیر دے اول نوال ابتدا پوری چی کم سیز تاسو خیر شرعی وی نہیں پاگے با احتراز کوئی و پا اغسیس با اعتراض کوئی چی اغسیس پا نور جلسو کی نوی علا اغا پا نور محافلو کی نوی حلا لکو ذکر مصطفیٰ دے ابتدا دا قرآن و مجید دا تلاوت نوشوا بیاور پسیر ناتخوانیو شولا او بیا دا قرآن او دا احادیث پرانا کی دا اللہ او دا حق دا محبوب سر دا منی اظہار شو او دا قرآن او احادیث بیان شی دا خویم شی کنی دا طول کارون دا ثواب دی پا شرط دی چی سڑے روٹی خوری شپا او رنا پی جنی تیارا او سبا پی جنی تور و سپین پی جنی خپل و پردے پی جنی اب دا محفل پی جنی چیرے دیکھ خدا سے سا غلط کارو نشے سا میوزک پاکے و بیان نشے چھتے میوزک پاکے و نو حلے شو چھتا ڈول سرنا باجی شپیلی ربا پاکی نو سیبا دا اللہ او دا اللہ دا محبوب ذکر دے دا سی محافل اللہ راضی کہ دا محافل دا اللہ خوخ نوے نو رسول اللہ مبارک بدنن نسوار لسلیم سوا کالا اوڑان دی مولا تسلی نراکولا مولا دا نبیانو امام تسلی راکڑے دا چھے کم دے دا اللہ جل جلالہو دا ذکر مجلس جوڑوی التا ملائک رازی او اغا ملائک تر اسمان پوری موجود وی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تفسیر سر اغا خبری کری دی پا دی مجلس کی دناس و خلق اغا شان و شوکت خود لے دی گنی دا حجرت پا موقع باندے چکا مدینی منوری دے جانان سرکم کسان پہ حجرت باندی تلی دی آقا مولا دے مدینی منوری جانان فرمائی انما الاعمال بالنیات دا اعمال دار و مدار پنیتنو باندے دے سرواری کانر فرمائی کچھاد مکیم وزمین مدینی تا ہجرت دے و زناند حصول دا پار اکڑلو نو داغ ہجرت امتا تا غی زناند حصول دا پار شلو کچھر تا چاہ ہجرت دا مکیم و زمین مدینی منوری تا دا دنیا دا حصول دا پارا اکڑلو ناغتب دنیا ملاوی گی او کچھر تا چاہ ہجرت دا اللہ او دا اللہ دا رسول دا پارا اکڑلو ٹھیک نہ دے جی تو دا آگا حجرت دسے دا پارا شا قرآن تا حجرت دا حضور سر سفر کے روان دی خو فیصلہ پنیت باندے وشوا فیصلہ پسی شیو شو جی پنیت باندے فیصلہ وشوا دا مدینی منوری دا جانا نشقان وورین پختوں کے دا تیوٹکے میں پخبلہ بپی پوشوی منزل دا ٹول یو دے
ہائے ہائے خبر ختم ہے یار گورے تو مدینی منوری جانان مجلس سمرا اثر ناک دے چوبیس گیٹی بد مدینی منوری د جانا د دربار سلام جبریل علیہ السلام مرات للو سرور کونین تاجدار حرم چی کور کے نے قرآن کریم کور کے نازلی گی دا سرور کونین دا واند او دا مدینی منو غرید جانان دا واد ولی مین چی صحابہ لو پخلی نوڑانی راغلی دی دلاغ پہک کے قرآن نازلی گی چما د محبوب کرم د حضور د باد روٹی خوڑا زما محبوب بد حیا نتا ست نو چد سرواری کون د مدینی منوری جانا چی پالنگ لرا دی ان فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار